presque, ça veut dire national. Ça veut dire vous êtes les deux meilleurs joueurs de la LAM. Qu'est-ce que vous pensez de la finale? Je suis content. Le match qui a eu à Arwa, quel est le match? شنو كيفاش كتحس بهذا شنو السبب اللي خسرتي هذا الماتش؟ ما لعبتش مزيان ما عادش لان هو لعب احسن منك ولكن شفتك مقلق راه فينال كوموم راه سي امبورطون لك نيميرو 2 فيس شامبيون ديال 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 عندك ليموسيون علاش؟ حيت جو فولي اتر برومي ولكن ما عرفتش ايوا دابا دو فاسون يا توجور ان برومي ان دوزيام مي فو با نظن هادشي ما غاديش يديكوراجيك غتبقى كنتي كونتيني ان شاء الله جوي ميرسي مريس داتي فوز تشامبيون فوز افي كونفيرمي فوتر تشامبيونشيب لانه دائما كتكون انت كيفاش كتحس راسك بعدا وانت حققتي وا جو سي تري كونتانت سيت فيكتوار جو كونفيرم جو ريميرسي تو مي بارون مي كوتش تو سو كي مون ايدي بور غاني سو تيتر شفت باباك ما كاينش اللي واش ما كيخاف يفرش فيك باش ما يكونش لا بريسيون ولا انت اللي قلتيه ما تجيش؟ نو انا كنقول ما نجيش يمي دو لا بريسيون زعما دابا هذا سيت ميساج ا تو لي بارون باسكو افيكتيفمون لي بارون كيديروا بوكو دو بريسيون لي زافون مي جي ريماركي كو زافي تري بيان جوي يعني واش كنت موتيفي كنت باغي تري موتيفي دو غاني سو تيتر عندها دونك بور موا سي تري امبورتون دافوار سي تشامبيون شيب ياك دابا العام الجاي ان شاء الله غتبدي في 13 ans, 14 ans, yeah, c'est bien ça. Charles. Vous avez essayé de jouer les 13 ans. Ouais. Comment ça s'est passé? Très bien, c'est une belle expérience. J'ai joué avec d'autres gens. Des beaux matchs. Donc tu conseilles la fédération à laisser quand même ouais. les gens jouer dans d'autres... Ou justement les projets d'Yelk Dabam? Ouais, je sais pas. Ziana. Donc tu crois qu'il faut toujours suivre les études, bien ses études ou en ouais, même temps... Bien sûr. D'accord, si Idriss, chokran, j'espère que vous allez continuer dans la même lancée. Merci. Chokran.